خىتاي كوممۇنىست ھۆكۈمىتى 2016-يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستاندا ئوچۇق ئاشكارا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ باردى. بۇ ئىرقىي قىرغىنچىلىق شەرقىي تۈركىستان مىقياسىدا ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مۇسۇلمانلارغا قارىتا كەڭ كۆلەملىك تۇتۇپ تۇرۇش، جازا لاگېرلىرى، سوت سىرتىدا ئۆلۈم جازاسى بېرىش، قىيناش ۋە باشقا ئىنسانىيەتكە قارشى قىلمىشلار، مىللىي ۋە مەدەنىيەت ئاسسىمىلياتسىيەسى، نازارەت قىلىش، ئائىلىلەرنى ئايرىش، بالىلار لاگېرلىرى، مەجبۇرىي تىل ئۆزگەرتىش، دىنىي چەكلىمىلەر، مەجبۇرىي ئەمگەك ۋە تۇغۇت چەكلەش قاتارلىق ئۇسۇللار بىلەن بۈگۈنگە قەدەر داۋاملاشماقتا. بۇ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئارقىسىدىكى خىتاي دۆلىتى ۋە مىللىتىنىڭ ھەرىكەتلەندۈرگۈچ كۈچى دىققەت قىلىشىمىزغا ئەرزىيدۇ. چۈنكى بۇ خىتايلارنىڭ شەرقىي تۈركىستاندا تۇنجى قېتىم ئىرقىي قىرغىن قىلىشى ئەمەس. ئۇلار ئېرىشكەن ھەر بىر پۇرسەتتە ئىرقىي قىرغىنچىلىقنى ئۆز ئىچىگە ئالغان ھەر خىل ئۇسۇللارنى ئىشلىتىپ، شەرقىي تۈركىستاننى خىتايلاشتۇرۇشقا ئۇرۇنۇپ كەلدى. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى جامېس كلېۋېرلى 30-ئاۋغۇست خىتاي زىيارىتىنى باشلىدى. فرانسىيە خەلقئارا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، كلېۋېرلى بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن ئىككى تەرەپلىك ئۇچرىشىشلاردا روسىيە ئۇكرائىنا ئۇچرىشىشى ۋە جەنۇبىي دېڭىزدىكى جىددىي ۋەزىيەتنى مىسال قىلىپ، خىتاينىڭ يەر شارى بىخەتەرلىكى جەھەتتە مەسئۇلىيەتچان ھەرىكەت قىلىشىنىڭ مۇھىملىقىنى كۆرسىتىپ ئۆتكەن. ئۇ يەنە خىتاي ئەمەلدارلىرىغا ئۇيغۇرلار ۋە تىبەتلەرنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىدىكى مەسئۇلىيىتىنى ئەسلىتىش بىلەن بىرگە، خوڭكوڭنىڭ ئۆز-ئۆزىنى باشقۇرۇش قۇرۇلمىسىنىڭ بۇزۇلۇشىغا قارىتا ئەندىشىسىنى ئوتتۇرىغا قويغان. ئامېرىكا سودا مىنىستىرى جىنا رايموندو ئامېرىكا شىركەتلەر ھەققىدە خىتاينى ئاگاھلاندۇردى. رايموندو خىتايدا سودا قىلىۋاتقان ئامېرىكا شىركەتلەرنىڭ سەۋر-تاقىتىنىڭ تۈگەۋاتقانلىقىنى بايان قىلدى. يېقىندا بېيجىڭدا خىتاي ئەمەلدارلىرى بىلەن سۆھبەتلەشكەن ئامېرىكا سودا مىنىستىرى جىنا رايموندو 3-سېنتەبىر يەكشەنبە كۈنى ئامېرىكا تېلېۋىزىيە قاناللىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلدى. ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ خەۋىرىگە قارىغاندا، رايموندو خىتايدا پائالىيەت قىلىۋاتقان ئامېرىكا شىركەتلىرىنىڭ ئالدىن پەرەز قىلىشقا بولغان سودا مۇھىتى ۋە باراۋەر شارائىتقا ئېرىشىش ھەققى بارلىقىنى تەكىتلىگەن. خىتاي ئىقتىسادىنىڭ ئېشىش سۈرئىتىنىڭ ئاستىلىشى، ئىستېمالچىلارنىڭ ئېھتىياجىنىڭ تۆۋەنلىشى ۋە ئىشلەپچىقىرىشنىڭ ئاستىلىشى سەۋەبىدىن خىتاي بىلەن قويۇق ئىقتىسادىي مۇناسىۋىتى بار قوشنا دۆلەتلەر ئۈچۈن خەتەر قوڭغۇرىقى چېلىندى. خىتاي ئىقتىسادىنىڭ ناچارلىشىشى ئاسىيادىكى قوشنا دۆلەتلەرنىڭ ئىقتىسادىغىمۇ تەسىر كۆرسىتىشكە باشلىدى. ئىگىلىنىشىچە، ھىندىستاننىڭ چاندرايان 3 ئالەم چارلاش ماشىنىسى ئاي شارىنىڭ جەنۇبىي قۇتۇبىدىكى ۋەزىپىسىنى تاماملىغاندىن كېيىن ئۇخلاش ھالىتىگە كىرگەن. ھىندىستان ئالەم تەتقىقات ئورگىنى ئېلان قىلغان باياناتىدا، قۇياش نۇرىنىڭ ئەمدى ئاي شارىنىڭ ئۇ رايونغا بارالمايدىغانلىقىنى بايان قىلىپ مۇنداق دېدى: قوزغاتقۇچ ۋەزىپىسىنى تاماملىدى. ئۇ ھازىر بىخەتەر توختىتىلىپ، ئۇخلاش ھالىتىگە كەلتۈرۈلدى. تۈركىيە دۆلەتلىك ئاياللار ۋالىبول كوماندىسى ياۋروپا چېمپىيونى بولدى. ھېچ يېڭىلمەستىن ھەل قىلغۇچ مۇسابىقىگە كىرگەن تۈركىيە ئاياللار ۋالىبول كوماندىسى 2023-يىللىق ياۋروپا لەۋھە تالىشىش مۇسابىقىسىنىڭ ھەل قىلغۇچ مۇسابىقىسىدە 3:2 نەتىجە بىلەن سېربىيەنى مەغلۇپ قىلىپ، تارىختا تۇنجى قېتىم چېمپىيون بولدى. ئىگىلىنىشىچە، بېلگىيەنىڭ پايتەختى برۇسسېلدا ئۆتكۈزۈلگەن ھەل قىلغۇچ مۇسابىقىسىدە تۈركىيە كوماندىسى ئۈچ قېتىم چېمپىيون بولغان سېربىيە كوماندىسىنى مەغلۇپ قىلغان.